لېكسىيەلىرىمىزنى داۋاملاشتۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈن چىسلاغا 2-ئاينىڭ 21-كۈنى. ۋاھ، كەچۈرۈڭلار، 2021-يىلى 2-ئاينىڭ 27-كۈنى، ۋەتەنداش. مۇشۇنى دەۋېتىپ خىيالىم باشقا يەرگە كېتىپ قالدى. كەچۈرۈڭ، ۋەتەنداش. ئەندىكى لېكسىيەمىز يۇقىرىقى لېكسىيەنىڭ داۋامى. باياناتچى مۇنداق دېدى، يەنى ۋاڭ ۋېنبىن مۇنداق دېدى، ئۆتكەن بىر نەچچە يىلدا 100 دۆلەتنىڭ 1200 نەپەردىن ئارتۇق دىپلوماتلىرى، مۇخبىرلىرى، دىن ئادەملىرى ئۇيغۇرىستاننى، شىنجاڭنى زىيارەت قىلدى، ھەقىقىي ئەھۋالدىن خەۋەردار بولدى. بۇلار خىتاي ھۆكۈمىتى ئۆزى تەشكىللىگەن كىشىلەر، ۋەتەنداشلار. باياناتچى ۋاڭ ۋېنبىن مۇنداق دېدى: جۇڭگو تەرەپ ياۋروپا ئىتتىپاقى ھەمدە ياۋروپا ئىتتىپاقىغا ئەزا دۆلەتلەر ۋەكىللىرى ۋە باش ئەلچىلىرىنىڭ ئۇيغۇرىستان، شىنجاڭغا بېرىپ زىيارەت قىلىشىنى قارشى ئالىمىز. لېكىن كىشىنى ئەپسۇسلاندۇرىدىغان بىر تەرىپى شۇكى، ياۋروپا ئىتتىپاقى زىيارەتنى كەينىگە كېچىكتۈرۈپ، يوق يەردىن پۇتاق چىقىرىپ، ئورۇنسىز تەلەپلەرنى ئوتتۇرىغا قويدى. ھەتتا بۆلگۈنچىلىك بىلەن شۇغۇللانغان، قانۇن بويىچە ھۆكۈم ئېلان قىلىنغان جىنايەتچىلەر بىلەن كۆرۈشمەكچى بولدى. باياناتچى مۇنداق كۆرسەتتى: ئۇيغۇرىستاننىڭ، يەنى شىنجاڭنىڭ دەرۋازىسى ئوچۇق. جۇڭگونىڭ تەكلىپ قىلىش سەمىمىيىتى ئۆزگەرمەيدۇ. لېكىن زىيارەت قىلىش، تەكشۈرۈش ئۆمىكى جىنايەت سادىر قىلدى دەپ قىياس قىلىپ تەكشۈرمەسلىكى كېرەك. كۆزەتكۈچىلەر مۇنداق تەھلىل قىلدى: جۇڭگو تەرەپنىڭ سۆزلىرى كېلىپ زىيارەت قىلىشقا بولىدۇ، تەكشۈرۈشكە بولمايدۇ دېگەنلىكتۇر. كىشىلىك ھوقۇق كومىتېتىنىڭ ۋالىيسى بارچېلەت ۋە ياۋروپا ئىتتىپاقىنىڭ ئارزۇسى بولسا، ئۇيغۇرىستانغا، شىنجاڭغا ۋەكىل تەكشۈرۈش ئۆمىكى ئەۋەتىپ، كىشىلىك ھوقۇقنى تەكشۈرۈپ، زور كۆلەمدە نەزەربەند قىلىنغان ئۇيغۇرلار ۋە باشقا مۇسۇلمانلارنىڭ ھازىرقى ئەھۋالىنى ئەمەلىيلەشتۈرۈشتىن ئىبارەت. ھۆرمەتلىك ۋەتەندىشىم، مەن بۈگۈن سىلەرگە تەييارلىغان لېكسىيە ئالتە پارچە. بۇنىڭ سەۋەبى نېمە دېسىڭىز، ئالتە پارچە لېكسىيەنىڭ ھەممىسى ئۇيغۇرىستان، ئۇيغۇر توغرىسىدا. قالدۇرۇپ قويغۇم كەلمىدى. بىز مۇشۇ كۈنلەرنى 70 يىل، 70 يىل سېغىندۇق. خەلقئارا جەمئىيەتكە قاچان ئاڭلىتىمىز؟ خەلقئارا جەمئىيەت ئۇيغۇرنى قاچان تونۇيدۇ دېدۇق. بۈگۈن خەلقئارا جەمئىيەتكە ئاڭلاتتۇق. خەلقئارا جەمئىيەت ئۇيغۇرنى تونۇدى. مىللەت سۈپىتىدە تونۇدى. لېكىن نەزەربەندكە ئېلىنغان مىللەت سۈپىتىدە تونۇدى. مىللەت سۈپىتىدە تونۇدى. لېكىن تېخى بۇ چوڭقۇر ئەمەس، مۇتلەق ئەمەس. نېمە ئۈچۈن مۇتلەق ئەمەس، چوڭقۇر ئەمەس؟ چۈنكى ئۇيغۇر دېگەن مىللەت نېمە؟ بۇ قەيەردە ياشايدۇ؟ بۇ ياشايدىغان زېمىن ۋە تۇپراقنىڭ كېلىشى، كېتىشى نېمە؟ ئۇنىڭ جۇغراپىيە ياكى پولىتىكىلىق، گېئوپولىتىكىلىق تارىخى نېمە؟ ئۇنىڭ سىياسەت تارىخى نېمە؟ بۇ مىللەت دۆلەت قۇردۇم دەۋاتىدۇ، ئۇ دۆلەت قېنى؟ بۇ دۆلەتنى قۇرغان كىشىلەر كىملەر ئىدى؟ ئۇلارنى كىملەر ساتتى؟ بۇ دۆلەتنى كىملەر ساتتى؟ كىملەر يوق قىلدى؟ قېنى؟ بۇ سوئاللار تېخى ئوتتۇرىغا چىققىنى يوق. بىز بۇ نەرسىلەرنى تېخى داۋادا كۆتۈرۈپ چىقالمىدۇق، ۋەتەنداشلار. ئۆتكەندە مەن بىر ئەجەبلەندىم. نېمىگە؟ مەسىلەن، 2-ئاينىڭ 10-كۈنى پىرېزىدېنتىمىز جو بايدېن رەئىس شى جىنپىڭ بىلەن مۇنا تېلېفوندا سۆزلەشكەن ۋاقتىدا نېمە دېدى؟ شى جىنپىڭ دېدىكى، بۇ بىر مەدەنىيەت ئالاھىدىلىكىمىز، بىر تۇتاش، بىر قائىدە، بىر نىزام ئىچىدە بولۇش كېرەك دېگەنلىكىمىز. ئۆتمۈشتە جاھانگىر دۆلەتلەر ئۇنداق تاجاۋۇز قىلغان، مۇنداق تاجاۋۇز قىلغان. ھازىر پىرېزىدېنتىمىز جو بايدېننىڭ نەزىرىدە بۇ بىر قائىدە نىزام مەسىلىسى. ياق، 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 ئۇنداق ئەمەس. ئامېرىكا خەلقى، جۈرئەت قىلىڭ، بۇ تارىخنى ئېچىپ تاشلايسىز، سىزنىڭ قولىڭىزدا بۇ تارىخ. بۇ تارىخ ياكى ئۇيغۇر تارىخىنىڭ 40-يىللار، 20-ئەسىردىكى 40-يىللىرىدىكى ئۇيغۇر تارىخىنىڭ نېمە ئىكەنلىكىنى بەش قولدەك بىلىسىز. سۆيۈملۈك ئامېرىكا، ئېچىپ تاشلاڭ. بۇ بۇنداق خىتاينىڭ نەزىرىدىكى، شى جىنپىڭنىڭ نەزىرىدىكى ئاددىي مەسىلە ئەمەس. مانا مېنىڭ ئامېرىكىغا كېلىپ كۆرسىتىۋاتقان پۈتۈن تىرىشچانلىقىم مۇشۇ، مۇشۇ. مەن لېكسىيەلىرىمنى داۋاملاشتۇراي، كەچۈرۈڭلار ۋەتەنداشلار.